یوٹیوب پر۔ اگر آپ نے ابھی تک ہمارا چینل سبسکرائب نہیں کیا تو ابھی سبسکرائب کریں اور بیل آئیکن کو کلک کر کے ہماری لیٹسٹ ویڈیوز کے بارے میں اپڈیٹ جانیں۔ سبسکرائب کیجیے اور ہم آپ کو لیے چلیں گے آپ کی فیورٹ ویڈیو کی طرف۔ حجت الکاملین، رئیس المحققین، امام المتکلمین، امیر المجاہدین، شیخ الحدیث والتفسیر، حضرت علامہ مولانا حافظ خادم حسین رضوی نور اللہ مرقدہ، آپ دی یاد وچ ایں پروگرام کوں اللہ رب العزت شرف قبولیت عطا فرماوے۔ اس مرد قلندر دے توسل نال اساݙے تہاݙے گزر ڳئے خاندان وچوں کلمہ گو بزرگاں اور مستورات، جتنے وی تہاݙے ساݙے کلمہ گو رشتہ دار دنیا توں چلے ڳئے، اللہ آپ دے صدقے سب دیاں قبراں آباد و شاد فرماوے اور آپ دی پیاری سیرت دے اتے اللہ رب العزت اساکوں عمل دی توفیق عطا فرماوے۔ جیویں آپ نے نبی سائیں دی پیاری ناموس اور حضور دی عزت تے پہرہ ݙتے، عزت صحابہ، عزت اہل بیت، عزت دین متین اتے جیویں آپ نے پہرہ ݙتے، اللہ اساکوں آپ دی طرح حضور دے دین اور حضور دی عزت اتے پہرہ ݙیوݨ دی توفیق عطا فرماوے اور آپ دے مشن کوں اللہ رب العزت قیامت تک چلاوݨ دی اور ہر کلمہ گو کوں ایں مشن کوں قبول کرݨ دی اللہ توفیق عطا فرماوے۔ یقیناً میرے مسلک اہل سنت دے عظیم ترجمان، رہبر اور رہنما، محسنین، علماء حقہ، ربانیین تشریف فرما ہن۔ انشاءاللہ او اپݨے علمی روحانی خطاب نال آپ کوں محظوظ فرمیسن اور اپݨے پیارے علم نال آپ کوں ضیا بخشیسن۔ میں فقط تعمیل حکم واسطے حاضر ہاں۔ بھائی محمد ریاض صاحب اور اس جامع مسجد دی انتظامیہ اور اہل علاقہ دے بزرگاں، نوجواناں، جنہاں نے ایک خوبصورت پروگرام ترتیب ݙتے، اللہ رب العزت انہاں دے خلوص کوں، صدقہ کوں، خیرات کوں، انفاق فی سبیل اللہ کوں اور دینی جذبات کوں اللہ رب العزت قبول اور منظور فرماوے۔ عزیزان گرامی، دوست سݙ گھندن، اساں آ ویندے ہیں۔ بابا جی دی عظمت اور یاد اچ پروگرام ہوندے۔ منبر تے ٻہہ حق اور سچ ڳالھ ہے، اساں کوں اتنی وݙی عظیم ہستی دے بارے الاوݨ واسطے لفظ نہیں لبھدے۔ اساں اپݨے طرفوں ݙردے ہیں کہ اتنی وݙی ہستی دے بارے کوئی ساݙے کولوں کچا لفظ نہ نکل ونڄے، لیکن اساں آپ جئیں ویلے خود کچے ہیں، علم وچ وی کچے ہیں، ہر لحاظ نال اساں تاں انہاں دے کولوں پڑھے ہوئے کولوں وی پڑھݨ دے ݙا دے ہیں، اگر او ساکوں قبول فرماون چا تاں۔ لیکن بزرگاں فرمائے کہ کبرنا موت الکبرا، وݙے جو جھوک لݙا ڳئے تاں لوگیں ساکوں ہنائیں دی کرسی تے ٻلہا ݙتے، ورنہ جیڑھی کرسی ہناں کوں چھکدی ہئی تے جیڑھا خطاب آپ کوں ٹھاندا۔ اساں، میں اپݨے جیہاں دی ڳالھ کراں، بلکہ میں اپݨا ہی آکھاں کہ میں جیہاں بندہ 1000 سال ہی وعظ فرماوے، بابے جی دا ہکو جملہ میݙے 1000 سال دے خطاب توں وزنی ہوسی، کیونکہ اصل مل ہوندے اندر دا۔ اساں تاں انہاں دے قدماں دی خاک برابر وی کوئی نہیں سے، جس مقام دے آپ فائز ہن۔ حقیقی حضور دے وارث ہن، حضور دے دین دے۔ او جیڑھی حدیث پاک ہے کہ نحن معاشر الانبیاء لا نورث ولا نورث، ما ترکنا فہو صدقہ۔ حضور فرمائے، اساں جیڑھے انبیاء دے گروہ تے انبیاء دی جماعت ہیں، اساں جݙݨ وی دنیا توں ویندے ہیں، پیسہ تاں سونا تے چاندی کہیں سے ݙے کے ویندے، اساں اپݨا علم وراثت تے چھوڑ کے ویندے ہیں۔ لا نورث ولا نورث، نہ دنیا دے وارث بݨدے ہیں، نہ دنیا دا کہیں کوں وارث بݨیندے ہیں۔ اساں جݙݨ وی نبی دنیا توں ویندے ہیں، علم وراثت وچ ݙے کے ویندے ہیں۔ من اخذہ اخذ بحظ وافر۔ نبی صاحب فرمائے، جئیں ساݙے علم والی وراثت کوں سنبھالے، اوندے کولوں ٻہوں وݙی جاگیر ہے اور کائنات دا مالدار ہے او بندہ۔ یقیناً ایں حدیث پاک دا کہ ورثۃ العلماء ورثۃ الانبیاء، کہ انبیاء دی علمی وراثت دے وارث علماء ہن۔ ایویں لڳدے کہ حضور دا اے پیارا مقدس فرمان جنہاں دے اتے منطبق تے فٹ آندے، انہاں وچ بابے جی دی ذات وی نمایاں واضح موجود ہے کہ جیڑھی شے حضور اپݨی امت کوں ݙے کے ڳئے، ولا حضور دنیا توں ویندے ہوئے حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ فرمیندن کہ حضور نے اپݨے وصال توں کجھ ݙینہہ قبل میں ابن مسعود کوں فرمائے، یا قال لی رسول اللہ، آپ فرمیندن حضور نے میں ابن مسعود کوں فرمائے، مورد اگرچہ خاص ہے لیکن حکم عام ہے۔ حضور فرمائے، انی امرأ مقبوض والعلم سینقبض۔ حضور فرمائے، عنقریب میں نبی دنیا توں جھوک لݙا ویساں۔ اور ہک روایت ہے کہ انما انا بشر یوشک ان یأتینی رسول ربی فاجیب یا فاجیب فانا اجیب، کلمات حدیث پاک دے مطلب ہے کہ ایں طرح دے ہن۔ حضور فرمائے، قریب ہے کہ میں نبی کولوں میݙے رب دا قاصد آ ونڄے، میݙے کولوں میݙے رب دا پٹھیا ہویا فرشتہ آ ونڄے، تے رب جݙݨ وی میݙو قاصد بھیڄیسی، حضور فرمائے، میں خالی نہ مڑیساں، میں چلا ویساں، میں دنیا توں جھوک لݙا کے روانہ تھی ویساں۔ اور میں نبی تہاکوں آکھݨا چاہنداں کہ تعلموا العلم وعلموہ الناس۔ حضور فرمائے، میں نبی پیغام ݙیوݨا چاہنداں کہ میں نبی دے جھوک لݙاوݨ توں بعد میݙے نال رابطہ قائم رکھاہے، میں نبی دے علم دین کوں حاصل کراہے، ول میری امت کوں میݙے علم دین دی خیرات ونڈاہے۔ تعلموا القرآن، قرآن سکھاہے، وعلموہ الناس، اور میری امت کوں ول قرآن دا علم وی ݙیواہے۔ تریجھا جملہ حضور ارشاد فرمائے، تعلموا الفرائض، کہ اے میرے صحابہ، فرضیں دا علم حاصل کراہے۔ فرائض، انہاں کولوں فرائض ارث وی مراد ہن، فرائض اسلام وی مراد ہن، یعنی وراثت دے مسائل اور وراثتی علوم کوں وی حاصل کراہے۔ نال اے وی ہے کہ اسلام دا جیڑھا چیزاں فرض ہے، انہاں چیزاں کوں حاصل کرو۔ فرائض اسلام حاصل کراہے، وعلموہ الناس، اور ول میری امت کوں فرضاں دا علم ݙیواہے۔ فرض حاصل کراہے، فرضاں دا علم، ول میری امت کوں فرضاں دا علم سکھاہے۔ اے قلیں آلیاں، قل خوانی آلیاں، جمعراتی آلیاں، برسی ورہیݨے دیاں تقریراں کرݨا ہور ہے، حضور دی عزت دے پہرے دا خطاب کرݨا ہور ہے۔ کہ اصل الاصول بندگی استاد ورقی ہے۔ اعلیٰ حضرت عظیم البرکت فرمیندن، بلا شک نماز وی فرض ہے، نماز دے وی فرائض ہے، روزہ وی فرض ہے، اوندے اندر وی مسائل ہن، حج فرض ہے، زکوٰۃ فرض ہے، ول انہیں فرضیں دے اندر مزید فرض ہن، لیکن او فرمیندن تمام فرضاں توں ودھ فرض عزت مصطفیٰ ہے۔ حضور دی عزت دے اتے پہرہ ݙیوݨا تے مقام مصطفیٰ کوں سمجھݨا، اے سب توں وݙا دین اچ فرض۔ حضور دی ذات کوں ڄاݨݨ وی ہے، پہچاݨݨ وی ہے، عزت رسول تے پہرہ ݙیوݨ وی ہے۔ باقی اساں جتنے ہیں، اساں مستحبات پکائی ودے ہیں، اساں معمولات دے اتے ہیں، اساں وت و سنن دے بارے وی کجھ علم رکھیندے ہیں، لیکن فرضاں دی جان ہے حضور دی عزت اور محبوب دی ناموس دی رکھوالی، عزت رسول تے پہرہ۔ کروڑ سلامی قلندر کوں، جئیں او کم کیتے، وت رہندی دنیا تک کوئی آ کریسی۔ حضور دی عزت تے پہرہ ݙیوݨا، اعلیٰ حضرت عظیم البرکت، مجدد دین و ملت، پیشوائے شریعت و طریقت، امام رشد و ہدایت، قاطع نجدیت اور رافضیت اور مرزائیت اور خارجیت، الشاہ امام احمد رضا خان فاضل بریلوی وی حضور دی عزت تے ناموس تے ایں پہرہ ݙتا ہا کہ پوری کائنات آپ نے حضور دی عزت تے پہرہ ݙے کے غیراں کوں مطلب نیست اور نابود کر چھوڑیا ہا۔ یاول ہنیں دے نوکریں بابا جی قدم ٹکائے اور آپ نے حضور دی عزت تے ایں پہرہ ݙتے کہ ہر دنیا دے ہر کونے وچ، ہر شہر وچ جیڑھا پیغام آپ دا ہا پہنچ چکے۔ عربی وی ہن تاں آپ دی عظمت کوں سلام آہدن۔ اور ݙسیندے پئے ہن کہ طیب اردگان جیڑھا ترکی دا صدر ہے، اوں اپݨی ہک خاص کمیٹی تشکیل ݙتی ہے۔ اوں آکھیے قلندر دے سارے بیان جمع کرو، ول اپݨی ٻولی ترکی وچ سمجھو کہ ڄݨا آہدا کیا ہے۔ سمجھیے ڄݨا آہدا کیا ہے۔ نعرہ رسالت، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، علماء اہل سنت۔ اساں ہیں، میں فقط اپݨی ڳالھ کراں، میرے مسلک دے ممتاز اور جید علماء کرام تشریف فرما ہن، مخلص وی ہن، محب وی ہن، اہل سنت دے نال الحمدللہ آپ جیہاں قیمتاں وی ہن اور خیر خواہ دین مصطفیٰ ہن۔ اللہ انہاں دی عمر وچ، صحت وچ، عزت وچ، علم وچ، عمل وچ مزید برکتاں عطا فرماوے۔ اور اساں اہل سنت کوں وی حضور دے دین دا کم کرݨ دی خدا توفیق عطا فرماوے۔ حضور دی عزت اور حضور دے دین دی عزت، ایندے تے کم کرݨا ٻہوں وݙا عظیم کم ہے پیا۔ ورنہ اساں جئیں کلے کلخانے آلے تاں ہزاراں لکھاں مولوی ہن، لیکن ساکوں علاقے دے لوگ نہیں ڄاݨدے۔ ایں قلندر کوں ساری کائنات ڄاݨدی ہے، کیونکہ ایں او کم کیتے کہ جیڑھا فرضیں دی جان ہے، تمام فرائض دا امام ہے حضور دی عزت اور ناموس۔ تے بابا جی چونکہ کم او کیتے کہ جیڑھا فرائض وچ سب فرضیں دی جان ہے، تے رب نے مقام وی او ݙتے، ہر کونے توں، ہر شہر توں خلق آپ دی عظمت کوں سلام کھڑی پیش کرے۔ جݙاں ڳئے نا، اے پچھلے ہفتے حضور ہک گزارش ہے، میں چوک قریشی دا ہک بزرگ آ کے روندا ہویا کہ میں یار غریب ݙاڈھا ہاں، سک ہے بابے جی دی مزار دی حاضری واسطے۔ میں کہیا تشریف گھن ونڄو۔ انہاں کوں اساں روانہ کیتے، او پورا ختم اتھاں کیتے، ختم قرآن دا کر کے واپس آئے تے ول آئے تے روندا آئے۔ میں کہیا خیر تاں ہے؟ او آکھے جی میں ہک وار سویرے ناشتہ، میکوں ݙینہہ رات لنگر بابا جی دے صدقے اتنا ملے کہ میں سوچ نہ ہمی سڳدا۔ تے نال او آکھے شیل پمپ ہے پیا بابا جی دی جامع مسجد رحمت للعالمین دے قریب۔ او آہدے اوں شیل پمپ دا جیڑھا مالک ہے نا، میں ڳیا سویرے، اوں آکھے جی توں کون ہے ٻڈھیا، کتھوں آئیں؟ میں کہیا جی میں چوک قریشی توں آیا ہاں، کی لیݨ آیا ہیں؟ میں کہیا یار تیکوں کشے نظر نہیں ہے کہ تے کون ستا پئے اور قلندر دا مقام کیا ہے؟ او آکھے میں پچھݨا چاہندا ہاں کہ توں سݨ وݨ دی کجھ ڄاݨدا ہی ہے۔ میں کہیا سا توں جو نال ہئی، تیرا گھر وی اتھائیں ہے، کیا تیں بابے جی کوں کجھ سمجھے؟ او آکھے اوندا جنازہ سمجھا ہی نہیں ڳیا، کلمہ ہی ولا پڑھائی ڳیا اور سارا خاندان ساݙا سنی بݨائی ڳیا۔ او آکھے فقط سمجھا نہیں سے، ایں سمجھائی ڳئے۔ او آکھے پہلے اساں وی آہدے پتہ نہیں اے کون ہے، اے کیا آکھݨا چاہندے، پہلے ساکوں وی سمجھ نہیں آئی۔ تے اوں ڄݨے دے جنازے کوں ݙیکھ کے، او آکھے میں ٻئے مذہب دا بندہ ہم، پہلے انہاں کوں ݙیکھݨ تے سݨݨ وی گوارا نہ ہم کریندا۔ تے جئیں ویلے قلندر دا جنازہ ٻاہروں آئے، فوراً میں گھر ڳیا، پوری فیملی کوں میں کہیا غسل کرو، کلمہ ولا پڑھو۔ اور میں ویندا پیا ایں قلندر دے جنازے وچ، اڄ توں بعد ایندا غلام ہاں، ایندا نوکر تے خادم ہاں پیا۔ او آکھے فقط اساں سمجھا نہیں، ساکوں تاں ایں ڄݨے دا جنازہ ہی ہلائی ڳئے اور ساکوں سدھا رستہ ݙکھائی ڳئے۔ سݨدے ہاسے کہ ساݙے بزرگاں دے جنازے ݙیکھ کے کراڑے تے کافر کلمہ پڑھن، لیکن بابے جی دے جنازے کوں ݙیکھ کے دنیا سر جھکا ڳئی ہے، مخلوق دے نگاہواں جھک ڳئے۔ اپݨے تاں اوویں خوشی، مطلب ہے کہ اپݨے تاں اوویں بابے کوں ڄاݨدے ہن، حتیٰ کہ جتنی وی متعصب تے کوئی دشمن ہا نا، ایں زبان تے تالا لڳے، تعریف نہ کریسی، بھونک نہ مریسی۔ بابا جی اتنی حضور دی عزت اور ناموس تے پہرا ݙتے نا، بھاویں کوئی جتنی وی متعصب ہے، ہر مذہب تے ہر مسلک تے مقتدر، انہاں دے نزدیک جیڑھے مقتدر ہن، انہاں نے بڑے بڑے بیان ݙتے۔ کوئی آہدے نر کا بچہ تھا، نر کا، یعنی کہ اتنے تک وی الفضل ما شہدت به الاعداء، کہ غیر دے منہوں وی ڳالھ ہووے نا، ول فضیلت تاں چس دی بݨدی رہندی ہے۔ یعنی بابا جی نے او حضور دی عزت تے ناموس تے پہرا ݙتے، اپݨے تاں اوویں سہرے ڳاندے رہسن، غیریں وی آپ دی عظمت کوں سلام ولا چھوڑے۔ یعنی اے ہئی پیا۔ اور او پراݨی ڳالھ، میں مطلب اپݨی طرفوں پراݨی سمجھدا، جناب کوں ولا سݨا رہیا، یعنی جنازے مبارک نے نا ایسا ہلائے دنیا کوں کہ شاعر آہدے جنازہ ݙیکھ تے پئے ڳیا شور ہے، بھر ڳیا سارا شہر لاہور ہے۔ دشمنیں پچھا اے کی ہویا، سڄݨیں ݙسیا ڳل وچ ہور ہے، ڳل وچ ہور ہے۔ یقیناً اے پہلا جنازہ ہا، انسانیت دی تاریخ وچ پہلا جنازہ ہا کہ اساں بھاویں ہک نوار پہلے ڳئے ہیں، اڄݨ اساں پرسوں پچھدے رہ ڳئے ہیں جو امام کتھاں کھڑا ہا۔ ہک دوست آیا ودا، ساکوں اے نہیں پتہ چلا امام صاحب کتھاں ڳیا۔ اتنی مجمع ہے، اتنی خلق ہے، جیکوں سرائیکی وچ اساں آہدے جھڑ گاجا ݙیندا۔ ہر پاسے عوام ہی عوام ہے پئی، کئی کلومیٹر تک مخلوق ہے، اور اے پہلا جنازہ ہا جتھاں مخلوق صفاں ہی نہیں بݨا سڳدی۔ یعنی جیڑھا جتھاں کھڑا اتھاں ہی نہیں تھی ڳئے۔ مکانیں دے چھتیں تے وی عوام ہئی، درختیں تے وی مخلوق چڑھی ہوئی ہئی، اور جتنے فلائی اوورز ہن، سڑکاں ہن، جتنا ڳلیاں ہن، ہر پاسے مخلوق ہی مخلوق ہئی۔ وجہ کیا ہئی کہ اصل دے وچ کی محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں۔ او جیویں بابا جی اصل دے وچ او تہاکوں ساکوں سمجھیندے ہن، حقیقت ول آپ دا جنازہ ہی ݙسائی ڳئے کہ کی محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں، یہ جہاں چیز ہے کیا لوح و قلم تیرے ہیں۔ اللہ رب العزت ایں مرد قلندر دی خدمات کوں قبول فرمائے۔ اللہ آپ دے مشن کوں قیامت تک جاری رکھے اور اللہ تمام علماء اہل سنت کوں، عوام اہل سنت کوں اللہ خلوص عطا فرماوے انہاں دے مشن کوں چلاوݨ دی اور انہاں دی پیاری سیرت اتے اللہ عمل دی توفیق عطا فرماوے۔ ہݨ فقط ݙو چیزاں تے غور رکھݨے، ہک نظام مصطفیٰ گھن آوݨ دی پوری کوشش کرݨی، نظام مصطفیٰ۔ ݙوجھا ہے کہ حضور دا گستاخ زندہ رہوݨ دے قابل کوئی۔ نبی سائیں دا دشمن تے حضور دا گستاخ، لیکن او نعرہ وی ہے، نال حدیث وی ہے، من سب نبیا فاقتلوہ۔ ایندا معنی ہے جیڑھا نبی دی گستاخی کرے، کوہ کے رکھ ݙیو۔ جیڑھا نبی دی بے ادبی تے گستاخی کرے، فاقتلوہ، قتل کر ݙیو اوکوں تساں، اوکوں فی النار کر ݙیو، اوکوں جہنم پہنچا ݙیو۔ جیڑھا حضور دی، کہیں وی نبی دی، نبیا چونکہ نکرہ ہے، من سب نبیا، جس وی نبی دی، من سب نبیا فاقتلوہ۔ من سب نبیا، گستاخ رسول کی ایک ہی سزا۔ لبیک۔ تاجدار ختم نبوت۔ اے حدیث پاک ایں ٹائم نعرہ بݨ چکی ہے اور اے فرمان مصطفیٰ ہے کہ جئیں کہیں نبی دی کیتی گستاخی، فاقتلوہ، کوہ کے رکھ ݙیو، ایمان والیو، قتل کر ݙیو اوں بندے کوں جیڑھا نبی دی گستاخی کرے، کہیں وی نبی دی۔ فقط ساݙے پاک محبوب دی ڳالھ نہیں، حضور تاں سید الانبیاء ہن نا، کہیں وی نبی دی گستاخی کہیں کیتی، او زندہ رہوݨ دے ݙا دا کوئی نہیں۔ تے حضور دی عزت ول سارے نبیاں کولوں وی ودھ ہے پئی۔ مقام مصطفیٰ مقام الانبیاء توں وی زیادہ ہے پیا۔ لہذا ایں حدیث پاک کوں یاد رکھݨے۔ ہاں، ذاتیات گھن نہیں آوݨا درمیان وچ۔ کہیں نال دشمنی ہووے، عداوت ہووے، تے بندہ اپݨا غصہ کڈھݨ دی خاطر حدیث پاک کوں بہانہ بݨاوے، نہیں۔ جیڑھا ہے گستاخ، فقط ہوندے واسطے فرمان مصطفیٰ ہے۔ باقی ناراضگیاں، رنجش، اپݨے دنیاوی غرضاں، مقاصد، اغراض، انہاں کوں تساں بھل ونڄݨے۔ اساݙا او دشمن ہے جیڑھا ساݙے رب رسول دا دشمن ہے، تے جیڑھا رب رسول دا سڄݨ ہے، او ساݙا یار ہے۔ اساں اپݨے واسطے نہ کہیں نال دشمنی رکھݨی ہے، نہ اپݨے واسطے کہیں نال یاری رکھݨی ہے۔ علماء کرام فرمیندن کہ پورے نبی سائیں دے پیارے دین دا خلاصہ، بعض محدثین آہدن ایں حدیث پاک وچ کہ الحب للہ والبغض للہ، کہ کہیں نال محبت کرو تاں رب واسطے کرو، دشمنی وی کہیں نال رکھو تاں رب واسطے رکھو۔ یعنی اگر چیک کرݨا ہووے کہ میں ایمان دے کس پیمانے وچ ہاں اور میں ایمان وچ کتنی مضبوط ہاں، اپݨی ذات واسطے نہ کہیں نال محبت کرو نہ پیار کرو، جیندے نال وی پیار کرو رب رسول واسطے کرو، دشمنی وی جئیں نال رکھو رب رسول دی وجہ کولوں۔ جیڑھا ساݙے رب رسول دا یار ہے، او ساݙا یار ہے۔ جیڑھا رب رسول دا دشمن ہے، او ساݙا وی دشمن ہے۔ اپݨی ذات کوں بھل ونڄو، ساݙی ذات ہے کیا؟ اڄ اتھ ہے، کل پتہ نہیں کتھ ہوسی۔ خبر کوئی نہیں کہ ساکوں ویندے ہوئے 2 گز کفن وی نصیب تھیسی یا نہ، خبر نہیں دفن واسطے وی زمین ملسی یا نہ۔ صدا شاہی اللہ دی ہے اور سدا دین مصطفیٰ کریم دا ہے۔ تے رب رسول دی محبت اساݙے واسطے ایمان ہے، اور ہیں محبت دی جگہ اساں لوکیں نال محبت کرݨی ہے۔ تے جیڑھا رب رسول دا نہیں، او ساݙا نہیں۔ حتیٰ کہ اپݨی پرچی وی ݙیویں نا کہیں کوں، اتھاں وی چیک کر، اے حضور دا عاشق ہے یا کوئی نہ، نبی دا دیوانہ ہے یا کوئی نہ۔ جیکوں پرچی میں پیا ݙینا، ایں حضور دی عزت دی رکھوالی کرݨی ہے کہ نہیں؟ کیا ایں قرآن دے مطابق پر بل پاس کراوݨے کہ نہیں؟ جیڑھا بندہ تیݙے کولوں پرچی دا بار چاوے، جیڑھا تیݙے کولوں ٹر کے آوے، ہر کہیں کوں پرچی نہ ݙے، بھاویں تیکوں سلھاں ملن تے بھاویں نہ ملن۔ سلھاں ہن، ملاں ہن، کارخانے ہن یا ملاں ہن، موگے ہن یا پلیاں ہن، تھمبے یا کھمبے، انہاں واسطے پرچی نہ ݙے، جݙݨ ستے زمیناں نہ رہسن، تیݙی سولنگ پئی رہسی۔ جیں ویلے خدا خود فرمیندے، کل من علیہا فان ویبقی وجہ ربک ذو الجلال والاکرام، کہ جیں ویلے ساری زمین فنا تھیسی، اوں ویلے تیݙی سولنگ پئی رہسی۔ جیں ویلے خدا ستے زمینیں کوں تباہ کر چھوڑیسی، اوں ویلے تیݙا ایکڑ وگھا پیا رہسی۔ تے جیں ویلے خدا آسمان کوں، اذا السماء انفطرت، یاد کرو، جیں ویلے آسمان ٹکڑے ٹکڑے تھی کے پھٹ ویسی، تے جیں ویلے خدا آسمان کوں بھن بھکا سٹیسی، اے تیݙا تھمبا کھڑا رہسی۔ سیاݨا تھی، اپݨی پرچی دا مل سولنگ نہ بݨا، اپݨی پرچی دا مُل تھمبے کوں نہ بݨا، اپݨی پرچی دا مُل کھمبے تے پلی تے موگے تے سلھے کوں نہ سمجھ۔ اپݨی پرچی غلامی واسطے ݙے کہ میݙی پرچی حضور دی عزت تے پہرہ ݙیواوے، میݙی پرچی نبی دے صحابہ دی عزت تے پہرہ ݙیواوے، میݙی پرچی نبی دی اہل بیت دی عزت تے پہرہ ݙیواوے، اور میݙی پرچی حضور دے دین کوں، یعنی کہ نظام مصطفیٰ گھن آوے۔ ساݙا ہر فیصلہ، ماشاءاللہ۔ لبیک یا رسول اللہ، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ۔ آیا، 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 تاجدار ختم نبوت۔ اچھا، ہک ڳالھ سماعت فرماؤ چا، کجھ لوک آہدن، یار، اے پتہ نہیں کوں تھی کیا ڳئے، لبیک آہدن سی، آیا، آیا، دین آیا، پہلے کائنی آیا ودا، دین تاں ہے، اذاناں ہی ہن، نمازاں ہی ہن، اساں نہیں کوں گھن چلو تئیں حکومت ہے۔ انگریزی قانون ہٹا، تیرے تھاݨے ہن، کچہریاں ہن، پرہ پنچایت ہے، عدالتاں ہن، اتھاں فیصلہ انگریزی قانون دے تحت نہ تھیوے، رب دے قرآن دے مطابق تھیوے۔ اگر ایں ڳالھ نال متفق ہیں، ول تیکوں منݨا پوسی۔ حالی اساں دین، حالی اساں قرآن پاک منے، نماز، روزے، حج، زکوٰۃ والا، جئیں ویلے اوبا حصہ منیسیں نا، اتوں توں گھن کے آخر تک ہر فیصلہ جئیں ویلے قرآن دے مطابق ہوسی، اوں ویلے شان ہی ٻئی ہوسی، دین دا مقام ہی ٻیا ہوسی۔ میں ہک آیت پڑھݨا چاہنا، تساں جتنے بزرگ ہیوے، بزرگ، اگر اڄ تک ایں آیت تے عمل تھئے، تساں آکھ ݙیو، اڄ توں بعد میں تہاݙا ناں گھن کے آکھساں، یار واقعی اے بندے گواہ ہن، ایں آیت تے عمل تھی چکے۔ جے اڄ تک نہیں تھیا، ول کری پچھیں اپݨے آپ کولوں جو ایں حصے دے اتے عمل کیوں نہیں تھیندا پیا۔ قرآن پاک سپارہ چھیواں، چھیویں سپارے دا 10واں رکوع، سورہ المائدہ رکوع چھیواں، آیت نمبر 38، چھیویں رکوع دی چوتھی آیت۔ قرآن دے، والسارق والسارقة فاقطعوا أيديهما جزاء بما كسبا نكالا من الله۔ چور مرد اور چور عورت جئیں ویلے کرن چوری، قرآن آہدے میں رب تھی کے آہداں، فاقطعوا، کٹ ݙیو تساں، أيديهما، ہوں چور مرد تے چور عورت دے ہتھ کوں۔ ݙسو، اڄ تک اے سزا آئی ہے جیویں قرآن آکھے؟ کیوں نہیں آکھی؟ قرآن دی تݙ مک ڳئی ہے، قرآن بے زور تھی ڳئے۔ کیا اے حصہ منسوخ تھی ڳئے؟ قرآن دی سݨݨ والا کوئی نہیں رہیا؟ اے کیا رب دا قرآن کوئی نہیں؟ ہݨ میں بزرگاں کوں عرض کرݨا چاہنا، چونکہ تساں ہی وے، اگر تساں مہربانی کریسو نا، تہاکوں کوئی آیت نظر آ ڳئی، تساں پورے خاندان کوں موڑ سڳدے وے۔ ݙسو، ایں آیت تے عمل تھئے؟ اے ساݙا ملک اسلامی ہے، الحمدللہ اسلامی ملک ہے نا، اے اسلامی ملک اچ رب دے قرآن تے عمل اتھاں کیوں نہیں تھیا؟ یا آکھو اڄ تک چوری کائنی تھئی، یا ول اے دعویٰ کرو، چلو چوری کائنی تھئی، تاں واسطے فقط